آ جاؤ۔ یہ کیا دینے آئے ہو؟ آ جاؤ، دیتی ہوں۔ بلکہ آپ کھانا کھا لو، فریش ہو جاؤ، یونیفارم اتار لو، پھر بیٹھ کے پتنگ اڑائیں گے بھی سہی، آج بنائیں گے بھی سہی، بہت مزہ آئے گا۔ مجھے دو پہلے۔ ابھی دیتی ہوں، آ جاؤ میرے ساتھ۔ آپ نے ابھی آنا تو ابھی آ کے بیٹھ جاؤ۔ ابھی۔ یہ گرم ہے بہت۔ کیا؟ میں مما سے پوچھا ہوں، ایک منٹ۔ پہلے فریش ہو جاؤ، آپ کا پیپر ہے، یونیفارم چینج کر لو پھر۔ ہاں، میں آپ کا ویٹ کر۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو۔ میں ہاں حجاب زارا تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل میٹھی سرائیکی HZ۔ Video شروع کرݨ توں پہلے جیں جیں میݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے ول شروع کریندے سے اڄ دی مزیدار ویڈیو۔ ہوں ویلے ویورز ویڈیو بݨدی پئی ہے، فیضان آیا کھڑا ہئی چاول ݙیوݨ تے تہاکوں ݙکھا نہ سڳیم۔ ویڈیو دے دوران آ ڳئی کال، تاں فیضان اے چاول کیا کھچڑی ݙے ڳئے۔ ٻہوں مزے دی ہے کھچڑی، جیں کھاوݨی ہووے تاں کمنٹس کر تے ݙسو، بلکہ بسم اللہ کرو، کمنٹ کر تے ݙسیسو کیا او توݨی تاں ختم تھی ویسی۔ تے میݙے نال نال رہوائے، اڄ دا ولاگ سکپ بالکل نہ کرائے، کیونکہ اڄ دا ولاگ ٻہوں مزے دا ہوسی۔ ہمسائیں دے گھر وی چاول، اپݨے گھر وی چاول، بلکہ ساݙا ہی اڄ بھت پکا پئے آلو والا، لیکن ذائقہ چنڳا ہے۔ اماں سئیݨ ویندے پئے ہن نانی اماں دے گھر، تے زینب بی بی آکھیا میکوں چیز گھن تے ݙتی ونڄے۔ تے ول اماں سئیݨ کیا کیتے؟ کھڑ، ادھی تیݙی آئی نا، ادھی میݙی آئی۔ اے کیا ہے وچ؟ ݙکھاویں؟ اے ݙکھا تے سہی۔ اے تے ݙیکھو، اے ݙو گھدی ہن۔ ہک زینب دا، اے پکڑ تیݙا۔ اچھا، اے تیݙا۔ ہک زینب دا، ہک میݙا۔ میں اپݨا اتھاں رکھ ݙیواں۔ کتھاں؟ ہاں، اے وچ پئی ہے، ہک ٹافی او کڈھ گھناں۔ اچھا، اچھا، ادھی تیݙی ہے نا چیز، ادھی میݙی ہے۔ بسکٹ کتنی ہن؟ ݙو ہن۔ اے تیݙا، اے چاکلیٹ ہے۔ ایکوں ادھی ادھ کریسوں، ایندے ݙو بسکٹ ہن نا، ہک تیݙا، ہک میݙا۔ اچھا، اے چاکلیٹ وی ادھی ادھی کریسوں۔ ہیں؟ کیوں؟ اے ݙے ݙے کہ اے بسکٹ ہے نا، اے ادھا توں کھاویں، ادھا میں۔ چاکلیٹ وی ادھی ادھی کریسوں۔ کٹ کیٹ، اے صحیح وݙی ہے، اے والا توں وݙی توں چاویں، چھوٹی میں چاواں۔ ہک توں چا، اے والی ہک میں چاواں۔ کیڑھی؟ ایکوں ادھی ادھ کریں ݙو۔ ول اے میں چاہندی ہاں، اے ݙو توں چا۔ نہ، اے ݙو میں، اے وݙے ہن، اے توں چا۔ ہاں۔ اچھا، اے بسکٹ میݙے حصے وچ۔ اے ٹافی۔ اے کیڑھی ہے؟ سٹکو۔ اے ٹافی میݙی، ہک ٹافی تیݙی۔ اے میݙی، ہک منٹ، میں آپ، توں بے ایمانی کرے۔ اوہو، میں بے ایمانی کردی بیٹھی، میری چیز ہے۔ اے میری چیز ہے۔ میکوں ولا ݙیکھݨ۔ اچھا، او ہاں، اے انج انج تھئی لاتی ہے۔ گٹکے ٻئے وی ہے۔ ہک منٹ۔ اے لے زینب دا، اے ݙو چیزاں ہیندیاں۔ اے گٹکے نہیں۔ اچھا، ݙو تیݙے، ݙو میݙے۔ ایکوں پتہ نہیں کیا سݙیندے۔ ماموں ہوݨی پہلے زمانے چ، پہلے زمانے چ کیا، چھوٹے ہوندے ہاسے، ماموں گھن ݙیندا ہئی۔ اچھا، حالی میݙے حصے اچ اے ہن، اے ہن۔ اے لیز میکوں گرین والا ہووے۔ امی کوں پتہ ہے میکوں گرین والا چنڳا لڳدے، ہیں سانگوں امی نے گرین والا۔ میں گرین والا ہی گھن۔ میکوں ریڈ چنڳا لڳدا۔ میکوں کائنی چنڳا لڳدا۔ میکوں کائنی چنڳا لڳدا، اتنا تیز مسالہ ہوندے اوندے وچ۔ ہݨ توں لڑدی امی جو کائنی، ہݨ ولا توں میݙے نال لڑسیں کھڑی گھر دے وچ۔ تے توں شے ونڈیندی تاں پوری طریقے نال ونڈا۔ اے تے نہ، میکوں لیز میکوں ہووے چنڳا لڳدا۔ تے میکوں وی اوہو چنڳا لڳدا ہے۔ ایݙے کر، میں کھاندی نہیں، میں ویڈیو تاں بݨاوݨ ݙے۔ برابر برابر چیز نظرے تاں سہی۔ اچھا۔ چلو، اے میݙا لیز آ ڳیا، اپݨے ݙو اے رکھ۔ جیڑھا ہک کھادی ٻیٹھی ہوں۔ او تاں وافر ہے۔ او ادھا ولا میکوں ہی ݙے۔ ہاں، ادھا تیݙا، ادھا میݙا۔ اچھا، اے کیا ہے رانی؟ اے بمب ہے۔ بمب ہے کوئی۔ کرو۔ فوکس ہی نہیں کریندا پیا میݙا آئی فون۔ چار۔ ہک منٹ، میں آپ کر ݙیندی۔ بہت گر ڳئے پیاں۔ اے ادھی ادھی سی۔ اندر تو فوکس نہیں تھیندی پئی۔ پو ہے، پو۔ پتہ نہیں کیا ہے۔ پو یا پو ہے۔ فوکس ہی نہیں تھیندی پئی ایندے اتے، کھڑ ہاں۔ رانی، میرا ناں لکھیا ہویا۔ کتھاں؟ اے رانی لکھیا ہویا۔ تیرا ناں زینب ہے، ہتھ ہٹا۔ ہاں، رانی پیچ۔ پتہ نہیں ہے کیا ایندے وچ، کھول ایکوں ادھی ادھ کر۔ اے ادھی ادھ تھی بس۔ کیوں ایکوں ادھی ادھ کر تاں ݙے ݙے سیول۔ اے چیز بچی لاتی حالی، ایکوں ونڈݨے۔ اے کیا ایݙے کر تے کھول تاں۔ اے ایندا کاغذ، اے ڈسٹ بن ہے ساݙا۔ ہوسی کوئی گلوکوز دے ٹافیاں۔ گلوکوز۔ ہاں، گلوکوز ہے۔ پتہ نہیں ہوݨی آوے نہ۔ گلوکوز ایویں ہوندے، ݙیکھ ست پردے اچ بند تھیا ہویا ہے۔ اے گلوکوز ہے۔ کیا مطلب؟ ݙکھا ہاں، چکھوں ہن کیویں؟ ٹھیک ہے، پتہ میکوں لڳدا پہلے کھندی رہ ڳئی۔ ہاں، میکوں پتہ ہے، ایندی پیکنگ کولوں میکوں سمجھ لڳ ڳئی۔ جیڑھا گلوکوز دے ٹافیاں کھا تے ݙیکھ کیویں۔ نہ، میکوں پتہ ہے پیا ایندا ٹیسٹ۔ چنڳا ہے۔ میکوں پتہ ہے پیا ایندا ٹیسٹ۔ توں وی کھاندی ہے میݙے حصے؟ ہاں۔ اچھا، اے وی میݙے حصے چ آ ڳئی۔ کتنی ٹافیاں کیتیاں؟ چھی ٹافیاں۔ ہک، ݙو، ترے، چار، پنج، چھی۔ اچھا، اے ݙو ہکو جیہاں نا۔ کھڑ ہک منٹ، میں آپ ݙیساں۔ بے ایمان ہے توں، اڳے اپݨی پسند دا چا گھدی۔ ہک، اے میݙی۔ ہاں۔ اچھا، اے تیݙی۔ ہاں۔ کھڑ، کیڑھا فلیور ہے؟ ہکا ٹافی، فلیور چینج ہے۔ اچھا، اے میݙی، اے تیݙی۔ اے ݙو ہن، انہیں ݙوہاں کوں وی آدھی ادھ کریندے سے۔ نہ، نہ، توں جیڑھی چاہندی چا گھن انہیں چوں۔ میکوں اے نہیں بھلدیاں، میں اے چاہندی ہاں۔ ویسے تاں میݙی اے والی چاہیدی۔ اچھا، میݙے حصے وچ اے والی چیز ہے، توں رن، توں اپݨی ݙکھا۔ میݙی تھوڑی ہے۔ ہیں؟ تیرا گلوکوز۔ تیݙی تھوڑی نہیں، توں اپݨی مرضی تے چاتی۔ میݙا بسکٹ وی میکوں لڳدا گندا ہوسی۔ کیا نہیں، چاکلیٹ والا بڑا وی آئی پی بسکٹ ہے۔ میکوں ݙتی ونڄ، وی آئی پی ہے تے بھاویں کیا نہیں۔ پہلے اپݨی مرضی تے چاتی۔ اچھا، دروازہ بند کیتی ونڄ۔ ٻاہروں والا وی ݙے۔ تے زینب تے صلاح کائنی ماری، جیں کھاوݨی ہووے تاں ݙسا ݙیو، بسم اللہ کرو، ݙساؤ کیا بلکہ کھا چھوڑو، کھا سڳدے وے تاں اتھوں، نہ تے میں آپ کھاندی ہاں۔ رنی ݙیواں؟ ݙکھاواں۔ اے اڄ زینب کوں 500 چیز دے پیسے ملن، کیا ݙتن؟ زینب کوں اساں چاتا اسے روہڑی توں۔ اچھا۔ تے روہڑی آلے ولا اینکوں چا ڳئے ہن۔ انہیں پالیا ہئی۔ ول اساں اینکوں واپس آیا سے انہیں کولوں، وݙی تھی ڳئی تاں۔ او ولا ہیندا بھرا اڄ ملݨ ہے ہک۔ تے اے 500 ݙتی ڳیا۔ میکوں تاں ݙتا کنے، پاݨی شاݨی بوتل شوتل انہیں دی تیمارداری دیاں خاطر تواضع میں کیتی، 500 اینکوں ݙے تے ڳئے، ݙکھا ہاں۔ ٻئے ݙیہاڑے آوے تاں سہی، میں پاݨی کیوں نہ پچھاں، میں کیا ہے؟ چاٹا مار۔ ولاگ کیا پتہ ݙیہدن ودے کیا نہیں ݙیہدے، لیکن میں سچ آہدی پیاں، کیوں اے بھیݨ ہی تاں میں کہنا ہاں، ہک ݙتی ڳئے۔ اڳلی دفعہ تاں نہ میں دروازہ کھولݨے تے نہ میں پاݨی دا پچھݨے۔ چلو رن، توں تاں میݙی بھیݨ ہی، ادھی ادھی۔ 250۔ چل نکل بدتمیز۔ چیز وغیرہ تاں کھا گھدی ہے۔ بلب بند کرو چا تے تھوڑی جی ریسٹ کر گھناں۔ اوہ، میݙا عقل، پکھے دا بٹن بند کر کھڑا ہے، بلب والا اے ہے۔